ماشاءاللہ ماشاءاللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ وعلی آلہ المجتبی واصحابہ المصطفیٰ الذین هم خلاصۃ الارض الارباب خیر الخلائق بعد الانبیاء اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما أرسلناك إلا رحمة للعالمين سبحان اللہ بلغ العلا بكماله كشف الدجى بجماله سبحان اللہ حسنت جميع خصاله صلوا عليه وآله کچھ کفر شعلے بھڑکائے کچھ ظلم فتنے پھیلائے سینوں میں عداوت جاگ اٹھی انسان سے انسان ٹکرائے پامال کیا برباد کیا کمزور و طاقت والوں نے جب ظلم و ستم حد سے گزرے تشریف محمد لے آئے آواز بولا آواز والے خوشی اور انتہائی واجب الاحترام پہلی دفعہ حضرات اس خوبصورت کام دیکھتے حاضرین کا شرف حاصل ہے دعا فرماؤ اللہ پاک میری اس حاضری میں پتھری پاک کا بچ قبول آمین آمین کوئی لمبی چوڑی گفتگو نہیں بس حکایت تلاوت کی اور ترجمہ ہے آپ کہتے ہیں تو حضرات کو اجازت چاہوں گا انشاءاللہ کیونکہ تسی محفل کی نیت نال آئے ہو تسی کچھ حاصل کرن آئے ہو تے میں رب دے حکم نال کچھ دینا ہے تے میں بھی اسی طرح ادھر سنا ادھر سنا کے تے ٹوٹ گیا تسا میں مولوی دے آیا طالب علم دے آیا کہہ کے گیا انشاءاللہ تمہیں سبق یاد ہونا چاہیے میں ٹوٹ جانا میرے جان تو بعد بھی میرے الفاظ تمہیں یاد رہنے چاہیے سبحان اللہ کرنا حق نہیں ہے میں اتوں ٹوٹ جان یا دنیا تو ٹوٹ جان لفظ تمہیں یاد رہنا چاہیے حاضر ہو کے میں بچیاں کہوں گا ماشاءاللہ تسی بہت زور لایا بہت زبان اللہ کے اللہ تعالیٰ نے اجر عظیم عطا فرمائے ان کے ثواب ذرا بڑیاں لے لیں کیونکہ ہر بچے کا مزاج ہوتا والدین میں بول نہیں سمجھتی میں بڑیاں نو سمجھاواں گا تو تسی جا کے گھر بچیاں نو سمجھا مخاطب کروں گا بس بھائی ہوں آواز تھی سبحان اللہ لی ہلکی کر لو تو سون والی تھوڑی جی تیز کر دے ہلے آواز میری کھچ رہا ہے میرا مزاج نہیں ہے کہ میں بار بار مطلب کہ روکاں تھی محبت نال ذرا چلاؤ اللہ پاک جناب بہترین مزہ آئے گا انشاءاللہ انشاءاللہ کہہ لو انشاءاللہ بس بھائی میرا دیکھنا
حضور علیہ السلام کو اللہ رب العزت فرماتے ہیں اے محبوب اساں تینوں دو جہاناں واسطے رحمت بنا کے بھیجے کینا دی رحمت دو جہاناں لئی 18,000 جہان نے تے 18,000 اگر مخلوقات نے تے انہاں سارے واسطے میرا محبوب رحمت اگر میں انج کہاں تے غلط نہیں ہوئے گا آسمان تو لے کے زمین تک کائنات کا ذرہ ذرہ اور پانی دے اندر جتنے بھی قطرات موجود نے اللہ فرماتے ہیں محبوبہ بریکیاں وچ نہ جا تے ذرا واضح تے کھلے لفظاں دے اندر انہاں کشکوریاں والیاں نوں دس تاکہ انہاں دا عقیدہ بن جائے دو لفظاں دے اندر عقیدہ لے کے جا کوئی پوچھے نا محبوب کینوں کہندے مصطفیٰ کینوں کہندے تے دو جملے کہہ کے یاد کرنا سبق تے سنا دینا کہ کائنات دے اندر جتھے جتھے خدا دی خدائی کی اوتھے اوتھے محمد دی مصطفیٰ کوئی لا معبود نہیں کوئی معبود چیزاں نہیں اللہ نے کہا میری رحمت بھی لا محدود تے تو بھی لا محدود جدوں کچھ نہیں سی اللہ نے کہا یا میں سی یا میرے خیالاں دے اندر مصطفیٰ اللہ جدوں کچھ نہیں ہوئے گا اللہ فرماتے ہیں اودوں بھی یا میں ہوں گا یا میرا محمد مصطفیٰ ہوئے گا پھر کشکوریاں آلے اللہ تینوں حیاتی عطا فرمائے کسی نے محبوب نو اودوں منیا جدوں نبوت ملی کسی نے اودوں منیا جدوں آمینہ دی گودے چاہے کسی نے اودوں منیا جدوں فاراں دی چوٹی تے گئے کسی نے اودوں منیا جدوں طائف دے بازاراں وچ گئے کد کسی نے اودوں منیا جدوں بیت اللہ دے اندر آ کے جبینے نیاز رب دے دروازے تے چکائی اسی باہملو عاشق رسولاں جنہاں نے محبوب نو اپنا نبی اور ویلے منیا جدوں آدم بھی مٹی وچ سی سبحان اللہ آدم بھی گنی ہوئی مٹی وچ سی تے مرا محبوب اودوں بھی نبی سبحان اللہ محبوب نو اودوں منتے اسی اج کل نہیں منگتے اسی اودوں تو منگتے اور میرا عقیدہ میرے اکابر دا عقیدہ کائنات میں ذرے ذرے میرا محبوب رحمت میرا دل کرتے کہ میں قرآن بوسا لا دل کرتے اگر بڑے حضرات اجازت دیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ اے محبوب اساں تینوں کوثر عطا کیتا کوثر علماء لکھتے ہیں کوثر کا معنی ہے خیر کثیر کہ دنیا جہان دیاں چنگیاں چنگیاں چیزاں رب نے کٹھیاں کر کے اپنے محبوب دے چوڑی دے اندر پال دیا جدوں لوگ آئے کہنا کہ دی نرینہ اولاد نہیں رہ گئی معاذ اللہ ایدہ نام و نشان مٹ جائے گا اللہ کے دن سونے پریشان نہیں ہونا میں جدوں تک میں رب دے خدائی گے اودوں تک تیری مصطفی گے یا اللہ اے جیا تو اعلان قرآن دے اندر کر لینا میں بھی عربی نہیں جانتا میں بھی نرائن یہ ماشاءاللہ جیسے میرے سامعین نے بچارے وہ بھی عربی نہیں جانتے ان میرا دل کرتا ہے میں ذرا ترکا لا دے دال نو ترکا لا دے میں ترکا لانا چاہتا یا اللہ میں نہیں جانتا مینوں ذرا آسان انداز سمجھانا تاکہ میں نے اپنے کشکوری والے سجنا نو
سنا دے ماں اللہ کہتے جانا جبریل لبیک یا رب جلیل آج جا کے ذرا میرے محبوب نو اجازت دے دے کہ جیڑا جس زبان کو سمجھ دینا انہوں اس زبان جو سمجھا دے پھر میرا تصور جبریل آگے کیا ہوئے گا یا رسول اللہ رب کہتے سبحان اللہ کہتے ذرا بلند آواز نال سبحان اللہ رب فرمایا محبوبہ زمانے سارے تیرے سبحان اللہ ماشاءاللہ بڑا ذوق اللہ تعالیٰ ذوق سلامت رکھے کی کہہ رہے رب فرمایا محبوبہ زمانے سارے مسجد کے اندر بیٹھ کے سن دے جدوں محفل وچ بیٹھے ہوندے تے فرشتیاں نوں کہندا جاؤ گواہ بن جاؤ جنہاں نے محفل وچ بیٹھ کے میرا ذکر بلند کیتا میں انہاں نوں جنت دا وارث عرش والے عرش والے عرش والے دیوانے سارے سونیا تیریاں زلفاں میری عطا اکھیاں میری عطا پیشانی میری عطا ابرو میرے عطا ہاتھ میرے عطا قدم میرے عطا پھر تیری بس نہیں سونیا تیرا وجود میری عطا تیری امت میری عطا اور اگے چل کے ازواج تیری میری عطا ازواج تیری تے میری عطا سجن تیرے تے میری عطا یار تیرے تے میری عطا اور سونیا میں ہور کے ود کے کہاں جیڑا رب نبی نو سارا کچھ اعلی عطا کر دینا انہیں پھر اپنے محبوب نو نواسے بھی اعلی دیتا میں ہوں میں تو لائنے بیٹھا تے جڑے نوکر بیٹھے انہاں نو مخاطب سبحان اللہ حسینی والی چاہیے نبی دے ہتھاں تے حسین سبحان اللہ سبحان اللہ نبی دے ہتھاں تے بولو سبحان اللہ تے حسین مسکرا رہے نبی دے ہتھاں تے میرا بیٹا حق کھولے خاموش ہو جاؤ لائن نہ توڑو بیٹا میرا بیٹا حق کھولے تائے نو ویکھدا ہے اوے یہ نہ سمجھنا میں کرسی تے بیٹھ کے تے کرسی چھڈے نہیں مڑ کے مارنا بھی شروع کر دیندا ہوں اسی ہر فن مولا مولوی ہے تے میری لائن نہ ان کے بچہ توڑے دے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ ختم نبوت زندہ باد زندہ باد نعرہ تکبیر اللہ اکبر میرا بیٹا آنکھ کھولے تائے نو ویکھے تیرا بیٹا آنکھ کھولے اگر کر ہوئے تے دائی نو تکے ہسپتال ہوئے تے نرساں نو تکے تیرا پتر آنکھ کھولے چاچے نو تکدا ہے مامے نو تکدا ہے پہلی نظر ہوندی چاچے تے مامے تے پھوپھی تے پیندی ہے پر حسین تیری عظمت نو سلام کرا حسین تیرے مقدرہ نو سلام کرا حسین تیری شان نو سلام کرا حسین تیرے قدمہ دے خاک میری اکھیاں دا سرما حسین میں تیرے نال ہے اپنے سر کا تاج بنا لئی تیارا کیوں تیارا مینوں پتہ ہے تیرا کی مقام ہے جدوں تو دنیا تے آئے نا تو جدوں نبی دے ہتھاں تے آ کے پہلی دفعہ اکھ کھولیے تے چہرہ
چہرہ تو پہلے دفعہ تک آئے انہوں دو جہان کا سردار چہرہ تو پہلے تک آئے انہوں کہتے ہیں وما ارسلناک الا رحمتا للعالمین انہوں رحمت والا کہتے ہیں حسین تیرا آنا بھی شان والا حسین تیرا اٹھنا بھی شان والا حسین تیرا چلنا بھی شان والا اگر میں یہ جگہ تے غلط نہیں ہوئے گا کچھ کوری دیا سجنا اے حسین ابن علی تیرا زمانہ یاد اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر تیبہ تیرا کربل کو جانا یاد محبوبیتاں دے آئے جنہوں قرآن کہتے ہیں بمار سننا کا اللہ رحمت للعالمین محبوبہ تیرا آنا بھی رحمت محبوبہ تیرا جانا بھی رحمت محبوبہ تیرا کھانا بھی رحمت اچھا کشوری دیا سجنا تیرا نبی دو جہان واسطے رحمت بن کے آیا ہے کوئی نبی اپنی ماں آمنہ واسطے بھی رحمت ہے سبحان اللہ سیدہ کہتی ہے توجہ ہے میرے سیدہ کہتی ہے کہ جس نے میرا لال میرے شکر میں چاہیا عورتوں نے ڈرونے خواب آتے ہیں تے سید آمنہ قسم اٹھا کے کہتی ہیں کہ جس نے قبضہ قدرت دے اندر میری جان ہے نا میں قسم کھا کے کہتی ہیں ایک رات میں خالی نہیں گئی کہ کسی نبی کا دیدار نہ ہویا آگے سلام پیش کر دے آمنہ مبارک میں تو دو جہانہ دے سردار دی ماں بن والی تو رحمت والے نبی دی ماں بنن والی تو عظمت والے نبی دی ماں بنن والی سیدہ کے دیا نے جدوں صبح صادق دا ویلا آ گیا سبحان اللہ میرا دل کرتا ہے ملادت سنا دیا سبحان اللہ لیکن سنی ذرا ہاتھ کا بلاؤ وہاں دا ابھی دل میں تاج مائے دا تھکاوٹ بھی دلاتی جائیں سیدہ کے دیا نے جدوں صبح صادق دا ویلا آ گیا مولانا وقت بھی صادق وقت بھی صادق تے جیرا آیا ہے او بھی بولو بولو اللہ کہتے ہیں سونیا اس صادق مینوں اتنا سونا لگا ہے میں مانی تے لفظ بدل دیتے جو جس ویلے تو آیا ہے اور صبح صادق کہتے ہیں جیرا آیا ہے انہوں صادق کہتے ہیں جنہیں کر جائے گا انہوں صدیق کہتے ہیں جنہیں کر جائے گا انہوں صدیق کہتے ہیں دیکھیں آمد دی صبح تک جنہیں حجرے چلے گا انہوں صدیق کہتے ہیں سبحان اللہ اللہ اکبر سیدنا صدیق اکبر سیدنا امی عائشہ صدیقہ تکبیر اللہ اکبر سیدہ
سبحان اللہ جیڑا آیا ہے انہوں صادق کہندے نے سبحان اللہ جس ٹائم آیا ہے انہوں وقت صادق کہندے نے وقت آ گیا وہ ویلا آیا جس ویلے دا ہر ماں نوں انتظار ہوتا تے سیدہ کہندی ہیں ہنیرا آئے سبحان اللہ گھر چ ہنیرا تے مشیر مسکرا کے کہندی آمنا پریشان کیوں ہوئی صرف گھر چ نہیں تیرے لال دی ولادت تو پہلے تے پوری پورا عرصی تے ہنیرا ہی سی سبحان اللہ تے سیدہ تیر پہ لگدیاں کہ چلو میں روشنی کرنے واسطے مارا جب دیوا تے بال لگا سبحان اللہ یار محمد اللہ بچے بھی سامنے تے بند کرو مینوں دسو میں تہاڈے نال رل کے گلاں کردا دیکھو نعت جیڑی ہوندی ہے نا نعت وہ کاغذ تے لکھی ہوندی ہے ذہن تے نقش ہوندی ہے وہ پتہ ہوندا میں نہیں پڑھ کے ٹوٹ جانا تلاوت بھی قاری صاحب کو پتہ ہوتا ہے جی تقریر ہوتی ہے نا میں بھی کاپی رجسٹر لے کے نہیں بیٹھا ہوا ہے چہرے تو دیکھ کے گلاں کرنی ہیں سبحان اللہ جو رب عطا کر دے سبحان اللہ کہہ دے سبحان اللہ اسی رب دے گھر آئے ہاں تے رب دے نبی دی تے رب دی گلاں سنن آئے ہاں سبحان اللہ ایتھے بھی آ کے اسی اپنی گلاں کرنی ہیں سبحان اللہ توجہ رہے میرے بات خاموشی نال سننا بھی تمام افعال تے کہنے کہ میرا دل کرتا سی کہ تھوڑا جہا میں کٹ دیوا بال میں روشنی تے ہو جائے قرآن تے رب دی مشیت مسکرا کے کہتی آمنا فکر نہ کر جیڑا چراغ تو جلانا ہے نا کمرے چ رکھیں گے کمرے چ روشنی تے باہر ہنیرا باہر رکھیں گے تے باہر روشنی تے کمرے چ ہنیرا تے جیڑا چراغ تو جلانا چاہتی ہے نا یہ سین روشن کرتا ہے کمرے روشن کرتا ہے تے جیڑا آفتاب نبوت میں چمکان لگا نا وہ دل روشن کرتا ہے سبحان اللہ سیدہ کہتی ہیں وقت قریب آ گیا اس ویلے حضور کی ولادت ہو گئی سبحان اللہ سبحان اللہ ایک ایک شعر میرے ذہن چاہے سے پڑھنا ہوں ادھار کر لیتا زندگی نہیں تو پھر سناؤں گا انشاءاللہ سنا دیں گے آ گیا میرا محبوب آمنہ دی گود دے اندر کدی گود دے اندر تے پھر سجنا ماننا لوکی عورتاں جہاں مالش کردیاں پھردیاں نے سانو ساڈا مقام چاہیے انہاں کملیاں نوں کی پتا ہوئے دو جہاناں دا سردار جدو دنیا چ آیا تے عورت دی گود سی جدو دنیا چ گیا تے عورت دی گود سبحان اللہ تیرا مقام عورت نو محبوب نے دیتا ہے آ گیا میرا محبوب آمنہ دی گود دے اندر آمنہ دے سین دے اندر آمنہ دے کمرے دے اندر رحمت والا برکت والا عزت والا شہرت والا میں تصورات کیا آمنہ نو سید آمنہ ہن آمنہ دا لال عبداللہ دا لخت جگر آ گیا ہے بڑے مسکرا رہے ہو سبحان اللہ کہہ دے ہو ذرا سب میں سنا سا بھی مسکرا کے مینوں انج لگدا ہے سیدہ بڑے جھوم کے دے وجدانا انداز چ بھی آئے گا سبحان اللہ کہہ دے اللہ کے نظارو زمین کی بہارو خوشی سب مناؤ حضور آ گئے مارو اٹھو بے سہارو خوشی سب مناؤ حضور آ گئے ہیں جس ویلے آ گیا نا میرا محبوب سیدہ دی گود دے اندر گل پھیل گئی عبداللہ دے گھر بیٹا ہویا آمنہ دے گھر پتر ہویا ہے رب پتر دیتا ہے بڑی مزیدار گل ہے کہ ہلے اسلام نہیں آیا دائیاں نو پتہ سی پتر رب دیتا ہے سبحان اللہ اسلام نہیں آیا دائیاں دا بھی عقیدہ سے پتر رب دیتا ہے
تے جنوں چاواں رلویں عطا کر دیا کیونکہ کشکوری والے دا مزاج ہے کہ موقع سویر تے دلی والے تے جا کے کہندے سر جی 2 کلو مکس کر دو 2 کلو مٹھائی مکس کر دیو مکس اللہ کہندے میں انہاں دے مزاج سمجھنا اس واسطے میں اعلان کرتا یا بولے میں یشاء اناسا و یا بولے میں یشاء الزبور میں جنو اولو ذکرانا و اناسا میں جنو چاہاں کلے پتر دیواں میں جنو چاہاں کلیاں بیٹیاں دیواں میں جنو چاہاں للویں سبحان اللہ کوئی روک سکتا ہے بولو کوئی روک لے گا دائیاں نو پتہ لگ گیا پتر ہوئے آ گئیاں کٹھیاں اٹھے دروازے سے دستک دیتے کون دائیاں سیدہ کہدیاں نے کی لینا یا آمینہ سے پتر ویکھنا یا پتہ لگا ہے بڑا سونا ہے آ گئیاں تو سامنے ہے نا سوال اللہ کا نظر دیکھ کے کہہ لگی نہیں تو میں لے کے جانا دوسری کہہ لگی نہیں میں لے کے جانا جسے بحث شروع ہوئی نا دیکھ کے کہہ لگی آمینہ پتر تے میں لے جاؤں گی پر اے دس سانو دمیں گی کی سبحان اللہ گل لگی تے دی آگے سبحان اللہ سانو دمیں گی کی آمینہ کہہ دیئے پہلے گل ہے میں بیوہ عورت ہوں اے یتیم ہے وقت کہہ لگی چل پھر پہلے تو لے جا اتھوں کچھ نہیں لبنا بولو اتھوں اتھوں کچھ نہیں لبنا وہ کہتی نہیں تو لے جا اتھوں کچھ نہیں لبنا ساریاں دفعہ ہو گئیاں میرے محبوب نے دروازے کو سیدہ نے سجدے میں رکھ کے کیا ایسا والے کی کہہ رہی ہے اتھوں کچھ نہیں لبنا اللہ میرے نے بکواس کر دیا ہے ولی جائے قوم جائے قطب جائے ابدال جائے سارے دروازے تو خالی آ سکتے ہیں محمد دے دروازے تو خالی نہیں ہو سبحان اللہ کوئی صبح جائے کوئی شام جائے جس انداز میں جائے واحد میرے محبوب کا دروازہ ہے سبحان اللہ کہہ دیں سبحان اللہ خالی کوئی نہیں جائے گا رحمتہ دے نال اللہ مال ہو جائے وہ بے غیرت پڑھ گئی نا پھر دستک ہو سبحان اللہ کہہ دیں اس لیے کوئی آنا تو صدمہ تے ہویا نا صدمہ پوچھو نا اللہ پاک سب دے سرتاجاں نوں سوہراں نوں سلامت رکھے تا قیامت رکھے تے انہاں نوں پوچھو جنہاں دے جوانی دے اندر سرتاج دنیا کو پوچھو انہاں نوں پوچھو جنہاں دے ماں باپ دنیا کو پوچھو انہاں نوں پوچھو جنہاں دے سر تے باپ دا ماں دا سایہ نہیں سیدہ دنیا تے کہندیاں کاش اج عبداللہ زندہ ہوندے رب کہتا ہے آمنا سیر کی کر لیتا بولو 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 سبحان اللہ زندہ ہوندے تے کی کر لیتے یا اللہ زندہ ہوندا عبداللہ کھلونے نہ جا کے عبداللہ زندہ ہوندا تے مکے دیاں سیراں کرواندا ملکاں دیاں سیراں کرواندا عبداللہ زندہ ہوندا تے کنیاں تے بٹھا کے تے دیکھدے نہیں لوگ اپنے پتراں نوں کنیاں تے بٹھا کے سیراں پہ کرواندے تے جاندا تے رب دی مشیر مسکرا کے کہندی آمنا میں پریشان نہ ہوں جدوں کھلونے دی ضرورت پے گی تے چند کا وہ کام آنا ہے سبحان اللہ سیر دی ضرورت پے گی سبحان اللہ دی اسرا بعبدہ سبحان اللہ عرشاں دیاں سیراں کرواواں گا رہی گل کنیاں تے بٹھان دی صدیق کا وہ کام آئے گا سبحان اللہ صدیق تے میں ٹوڑے گے اس واسطے سبحان اللہ آج تک دیکھیں
स्टोरियों के अंदर होया होवे बूटा कली का होवे फुल गुलाब आ जाए देखे ये नजारा मौके वाले देखे सुभान अल्लाह बूटा सदाकत का है ते फुल नबूवत का चमकदा सुभान अल्लाह क्या बात इतने नजारा चलने आना तू परेशान ना हो ये कोई आम है हाँ ਉਹਦਾ ਬਦਬਖਤ ਨੇ ਜਿਹੜੇ ਰੌਲਾ ਪਾਈ ਫਿਰਦੇ ਨੇ ਸਾਡੇ ਵਰਗਾ गैरों से कहा तुमने गैरों से सुना तुमने कुछ हमसे कहा होता कुछ हमसे सुना होता सानू बुझो साडा की अकीदा है ਅਸੀਂ ਮਾਪੂ ਨੂੰ ਕੀ ਸਮਝਦੇ ਅਸੀਂ ਤੂਨੇ ਕਹਿ ਕੇ ਕਹਿ ਦੋ ਨਹੀਂ ਜੀ ਨਹੀਂ ਇਹ ਕਹਿੰਦੇ ਸਾਡੇ ਵਰਗਾ ਨਹੀਂ ਨਹੀਂ ਬਦਬਖਤੋ ਤੇਰਾ ਬਦਬਖਤ ਕਹਿੰਦਾ ਕਿ ਸਾਡੇ ਵਰਗਾ ਹੈ ਓਏ ਉਹਦੇ ਵਰਗਾ ਤੇ ਹੈ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹ ਤੇ ਆਮਨਾ ਜਦੋਂ ਗਿਆ ਨਾ ਯਾ ਅੱਲਾ आएगा ते मेरी दुआ है ओदे हाथ अब्दुल्ला वर्गे हो ओंदा चेहरा अब्दुल्ला वर्गा होवे ओदियां जुल्फां अब्दुल्ला वर्गियां हो रब दी मशीयत जलाल चा के कहंदी आमना चुप करके बैठा ए वाहिद तो मेरा महबूब है जिन्नों बना के मैं वर्गे हमारे वर्गे पार कर रख दिते हसीना जमीला दा मुंह मार दिता मुहम्मद बना रब करम कर दिता रवायत करेंदा है इब्ने मरारा मैं इकरा तो दिखा मुहम्मद प्यारा चन्नो चौधरी से तक कोई तो सितारा मैं दोवां नु वेखा दोबारा दोबारा खुदा दी कसम चन्न मकदम दिसावे मुहम्मद दा चेहरा सोना किसे वर्गा नहीं ना ओदे वर्गा कोई आना है ना आया है और ना ही असी बर्दाश्त करना है ना ही असी बर्दाश्त करना क्यों ये फैसला हो गया खुदा ते खुदाई खत्म महबूब ते मुस्तफाई खत्म सहाबा ते सहाबियत खत्म सिर्फ नबूवत नु ताला नहीं लगा सहाबियत नु भी ताला असी क्यों मनते स्टोरी दे दोस्ता तेनू एक दुकान तो मशीनी ना मिले फिर आप लैन वास्ते दूसरी दुकान पे जाते क्यों ना मिले फिर लैने दूसरी दुकान पे जाते जदों सारा घर का राशन एक ही दुकान तो मिल जाए तो सही रेट से मिल जाए तो कोई पागल ही होएगा जरा फजूल अपनी दुकान पे जाएगा फिर ईमानदारी नाल दस अल्लाह तेनू हयाती अता फरमाए केड़ी शै जेड़ी महबूब ने सानू नहीं दित्ती खड़े होके दसो कि चिश्ती साहब सानू नहीं मिलिया असी माद अल्लाह रहन वास्ते फलाने को जाना चाहते हैं कुछ नहीं सब कुछ मेरे महबूब ने आके अता कर दिता अता की कीता सब कुछ मिल गया ही मुस्तफा दे सदके सुभान अल्लाह असी क्यों जाइए कहना और इंशाअल्लाह आज अहद करके जाना है रब दे हुजूर कि जब तक साडियां रगां दे अंदर हलाली खून दौड़ जाए असी खत्म नबूवत दे पहरेदार बन जाए इंशाअल्लाह हलाल जिस तरह दे मर्जी आदम हर चीज ते समझौता हो सकता है ना खत्म नबूवत ते समझौता होएगा ना नमूद सहाबा ते समझौता होएगा ना नमूद अहले बैत ते समझौता होएगा ना नमूद अज़वाज ते सुभान अल्लाह इस अरब के दे रामना ए वर्गे वर्गियां गल्लां छੱਡ ओ किसे वर्गा नहीं ओ इतना अजीम है कि नबी पे दुआवा करता है कि या अल्लाह मैनू नबी ना बना अपनी उम्मत बना सुभान अल्लाह वो इतना शान वाला है कि हमने तो फिक्र नहीं करनी ये टुट गई है ना नुकसान वो तो टुट गई जो दरवाजे कौन मैं हलीमा सुभान अल्लाह कौन हलीमा दाई हलीमा सैयदा कहने गया वापस हो जा मेरे दरबार पहले भी आईया सन तो यतीमी का ताना दे के टुट गई मैं बुआ नहीं बोल तो सैयदा कह लगिया आमिना इंज दियां गल्लां ना कर वो आईया सन मैं भेजी गई वो आईया सन मैं भेजी गई अगर जो को जुमला क्या सुभान अल्लाह वो दाई ने दाने जवाब नहीं रह गई आप सुनते रहते उलमा को कि कमजोर होने की वजह तो टाची कमजोर होने की वजह तो हलीमा पीछे रह गई सुनते रहते हो ना आप पीछे रह गई तो सजरा मनना पड़ेगा ना आखिरी तारीख
دنیا میں مقدر ہوتا ہے رب نے تال میں لائی سونے او آئیاں سن اینو میں بھیج رہا یہ بلاوے تے بولنا بھی ہے ہساوے تے ہسنا بھی ہے میرا لگا ذوق سلامت رکھو نا اللہ تعالیٰ ذوق سلامت رکھے میرے دل کہتے ہیں میں تصورات ذرا حضرت آمنہ تو تھوڑا یا سٹین میں چلائے چلنا بولو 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 ساتھ بلند حوث ہو گئے ہیں ان سین سے جانا پڑتا ہے اللہ اللہ دروازہ کھلے ہیں سید اندر چل گئے جا کے محبوب نے ہاتھاں سے اٹھایا تو دیکھ کے کہہ لگے ہیں آمنہ کتنا سونا ہے کتنا سونا ہے میں تو نہیں اج تک دیکھے میں تو اج تک دیکھے آمنہ کہنے لگی حلیمہ میں بھی نہیں دیکھے سبحان اللہ ابو جہل دے بولا وہ بھی آ گیا کہنے لگے تسی تو دیکھ لیا سانو پوچھو اسی سیرا کرنے والے شہروں میں ایسا نہیں دیکھیا عبد المطلب آگے کہنے لگے تسی تے شہر بیٹھے میں ملک تیرے ہاں سبحان اللہ جبریل کہتے یا اللہ اجازت دے میں تیرے نبی دے جلسے میں حصہ پانا چاہنا نبی دی شان حصہ پانا چاہنا جا جبریل آگے کہتے حلیمہ تو نہیں ہے کیا آمنہ تو نہیں ہے کیا مطلب عبد المطلب تو نہیں ہے کیا میں ابو جہل بولا تسا نہیں دیکھیا تسی تو دیکھنا میں آدم تو لے کے عیسیٰ تک سارے انبیاء کو لایا سبحان اللہ میں نہیں دیکھے اللہ نے کہا تسی سارے نے تکنا جتوں سی جدوں میں بنایا ہی میں سبحان اللہ میں نے بنایا ہی نام ایدے ورگا میں آنا ہے تے نہ آنا ہے تے میں سب کچھ نہیں دے دیتا ہے سبحان اللہ سب کچھ دینا مطلب کی ہویا انا اطینا کا کوثر اپنے محبوب کی چولی کی چھپاس سارا کچھ سبحان اللہ یا اللہ کی نوم رحمت کی واسطے ادھر دیکھ جا رہی ہے حلیمہ آمنہ کہنے لگی حلیمہ نظر نہ لا دے میرے پتر نظر نہ لا دے میرے پتر سبحان اللہ کہہ دے نظر نہ لا دے میرے پتر حلیمہ کہتی ہے آمنہ یہ جیاں گلا نہ کر کہ انہوں نظر نہیں لگے اگر کسی نے نظر ہو جائے نا تو یہ ہاتھ پھر آنا ہے سیدہ حلیمہ کا پیارا جملہ کیا ہے اتنے نہ آتا تو میں کسی نے شاید اپنے انداز وہ آگے جو لگتی آ رہے ہیں نا ساٹھے پر واپس ہی جاتی ہے سیدہ حلیمہ نے محبوب نوتا نے اٹھایا تھے کہنے لگیاں دل کر دے سو